سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ نے کہا ہے کہ ضلع کیچ میں اغوا برائے تاوان کے واقعات خطرناک حد تک بڑھ چکے ہیں، جو نہ صرف امن و امان بلکہ کاروباری سرگرمیوں کے لیے بھی شدید خطرہ بن چکے ہیں۔ انہوں نے حکومت اور قانون نافذ کرنے والے اداروں سے مطالبہ کیا کہ وہ فوری اور سنجیدہ اقدامات کرتے ہوئے مغویان کی بازیابی اور عوام کو تحفظ فراہم کرے۔ گوستگیں لہتیں ہفتگیں آ برگ بوتگاں و گوں بے شرمی ءَ ہمینچو زر لوٹگا ہاں کہ ما شما اے درسیں انجمن والا وتی جائیداداں بدیاں، انچو زر ءَ ما جمع کت کو نہ کناں۔ اے اولی واقعہ ایں تربت ءِ کہ اے پیمانہ ءَ اے زر لوٹگ بوگا ہم۔ من چونکہ اے تمامیں کستیں جہل و برزیانی حصہ بوتگوں، ما چوشیں لوگے یلہ نہ داتا، چاہے انتظامیہ بوتگاں یا سرکار ءِ دگہ ادارہ، ما ہر کسی کرا شتگاں کہ واجہ اے دوئیں گونڈوانا زمین ءَ ایر نہ بکتگاں، نہ آسمان ءَ شتگاں، آ ہمدا ہاں، ہمے علاقہ ءِ توکا ہاں۔ و ہمینچو کستیں آ بولڈ آں کہ انچیں نمبراں ٹیلیفون کنگا ایں کہ سرکار ءِ واسطہ ہچ پیمیں مشکلے نیست انت۔ بلے ما ہر دمکا شتگاں، ہر جاگہ شتگاں، مارا ناامیدی بوتا، نہ صرف ادا بلکہ ما کوئٹہ ذمہ داریں مردمانی گوما گپ و تران کتا، کاروبار پدا شروع بوتا۔ کیچ کسیں علم و زانت ءِ جاگہ انت، شائستہ مردمانی جاگہ انت، کاروباری مخلوق ءِ جاگہ انت، کاروبار و ساری ءَ چما چی پچ گرگ بوتا۔ تربت پریس کلب میں منعقدہ ایک پرہجوم پریس کانفرنس سے خطاب کرتے ہوئے ڈاکٹر عبدالمالک بلوچ کے ہمراہ آل پارٹیز کیچ کنوینر نواب خان شمزئی، بلوچستان بار کونسل کے وائس چیئرمین ایڈوکیٹ جاڈین دشتی، کیچ بار ایسوسی ایشن کے صدر مجید شاہ ایڈوکیٹ، انجمن تاجران کیچ کے صدر نثار احمد جوسکی اور دیگر رہنماؤں نے کہا کہ کیچ سے تعلق رکھنے والی دو معروف اور پرامن کاروباری شخصیات حاجی یاسین کے فرزند حسیب یاسین اور حاجی گل جان رند کے فرزند شاہ نواز گل جان کو اغوا برائے تاوان کے لیے اٹھایا گیا ہے، جو انتہائی تشویشناک ہے۔ و اغوا کارانا ماہی ءَ گیش گوستہ تنگہ ٹریس نہ کنگ۔ اے جدید ٹیکنالوجی ءِ دورا کہ مئے لا انفورسمنٹ ایجنسیز اے کلیم کنگ کہ واٹس ایپ بگر تک کہ درسیں چیز کہ ٹریسیبل نہ آ ٹریس بوگا ہاں۔ تو اغوا کار و تو آ حدا کستے ان اپروچیبل نہ آں۔ تو لہذا ما کستے سمجھیں کہ یک سیریس ایشوے کیچ ءِ توکا، کیچ ءِ کاروبار ءِ واسطہ، کیچ ءِ کستے لا اینڈ آرڈر ءِ واسطہ اے سیریس سچویشن ای، الارمنگ سچویشن ای۔ و ایشرا اگاں کستے کنٹرول کنگ مبی، حالات روچ پہ روچ خرابتر باں۔ اس موقع پر نواب خان شمبیزئی نے خبردار کیا کہ اگر دونوں مغویان کو فوری طور پر بازیاب نہیں کرایا گیا تو 5 جنوری کو آل پارٹیز کیچ، وکلا تنظیموں، انجمن تاجران، ڈاکٹر ایسوسی ایشن اور دیگر تنظیموں کے زیر اہتمام ایک احتجاجی ریلی نکالی جائے گی، جبکہ 7 جنوری کو ضلع بھر میں تمام کاروباری ادارے بند کر کے مکمل ہڑتال کی جائے گی۔ ما سیاسی اور جمہوری حد تک کسے مزاحمت کنیں، ظاہر ہے مارا تو زندگ بوگی، ہمے ملکا نندگی۔ نوں وقتے کہ کاروبار ءِ ہم کستے کنگ جرمے، گڑا پما دگہ چے پش کپتا؟ ما و ظاہریں کستے قلم ءِ گوں مائک ءِ دیما کائیں، پبلک ءِ توکا کائیں۔ 5 تاریخ کا یک ریلی کستے اناؤنس بوتا، ریلی ءَ پدا یک دو روچ ءَ پد پدا ما دربندی ءِ نیمگا رویں، پدا دربندی ءَ پد اگر ہنگتا کستے مسئلہ حل نہ بو، پاسبلٹیز ہستاں کہ ما کستے روڈ بلاک ءَ ہم برویں۔ ما ای مسئلہ ءِ سرا پچے ہر چیز کہ مئے وس و واکات، مئے ڈومین ءِ توکا کہ ما سیاسی و جمہوری وتی مزاحمت ءَ کنیں۔ پریس کانفرنس میں مختلف سیاسی اور سماجی تنظیموں کے رہنماؤں نے شرکت کی۔ شرکا نے متفقہ طور پر حکومت سے مطالبہ کیا کہ کیچ میں امن و امان کی صورتحال بہتر بنائی جائے، اغوا برائے تاوان میں ملوث عناصر کے خلاف فیصلہ کن کارروائی کی جائے اور مغویان کو فوری طور پر بحفاظت بازیاب کرایا جائے۔ وش نیوز، کیچ، بلوچستان۔